کیچ بل نگور منشیات ءِ آماچگاہ جوڑ بیتگ۔ کسان سالیں چک، زالبول ءُ ورنا منشیات ءِ آماچاں۔ اے بابت ءَ منشیات آماچیں نوں لس مخلوق ءَ گوں گدرشی ءَ پوائنٹ ءَ گپ جت ءُ گوشت۔ گپ ہمیش انت کہ اے کار سک باز بیگ انت ءُ نشہ ہمے ڈول ءَ عام انت کہ ادا ہچ جست پرس نیست انت ءُ کسانیں طبقہ ءِ مردم، ہرچی جوان کسانیں طبقہ ءِ مردم انچو تباہ ءُ برباد انت کہ آئی ءَ چہ گوشگ ءَ چہ حساب ءَ ڈن انت۔ ءُ بایدیں سرکار ءُ مردم بایدیں اے چیز توکا کنٹرول بکناں ءُ درو بایدیں اے چیز توکا یا حلے ءُ راہے در بگیجاں کہ اینچو مردم ادا بربادیں، جوان پارٹی ئیں مردم درو تباہ ءُ برباد انت۔ بزگ بیں ساک بیچارگ بیں، پدا بزگ بیں جند کوشائینتا، بزگ بیں ساک بیچارگ بیں چارتا، ما ہمودا بیتیں حیران آں۔ داں 3-4 ماہ ما انچو بزگ بیتاں، حیران مردم ہم چی بیتاں آخر پدا۔ آ مردمے کہ نشہ ءِ توکا ات، آ نہ دنیائیگ بی نہ کہ دینیگ بی۔ او دین ءَ چہ بھی دیر بی اور دنیا ءَ چہ بھی دیر بی۔ او مات و پت و ایدگر و آدگر ہچ چیز ءِ حق ءَ پجا نیاری وقتی کہ نشہ ءِ توکا ات۔ لہذا مئے علاقہانی توکا نشہ سک باز عام ایں۔ اور اگاں اے کنٹرول کنگ مہ بی تو دیما خطرناکیں شکل اختیار کن۔ خوشخبری، پاکستان کا تیسرا اور صوبہ بلوچستان کا پہلا گرلز کیڈٹ کالج تربت میں کوالٹی تعلیم حاصل کرنے کے لیے سنہرا موقع۔ داخلہ فارم سیٹی، ایس پی اور جی سی سی تربت کی ویب سائٹس پر جا کر ڈاؤن لوڈ کر سکتے ہیں۔ من یک پربندے گوشاں، نوکیں پربندے یا ذوالفقار نگری ءِ چشیں۔ ہاک ماں ریچاں سرا گریواں وتی معذوریا، ہاک ماں ریچاں سرا گریواں وتی معذوریا، دست ماں برتے ترا صد نالتیں کمزوریا۔ دست ماں برتے ترا صد نالتیں کمزوریا، ہاک ماں ریچاں سرا۔ در دلا مئیگا کپیتیں ذوالفقار ءِ نالگاں۔ در دلا مئیگا کپیتیں ذوالفقار ءِ نالگاں۔ در دلا مئیگا کپیتیں ذوالفقار ءِ نالگاں۔ چو کپوتا پلپٹی تو با چہ دوست ءِ دوریا، دست ماں برتے ترا صد نالتیں کمزوریا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔